ایجھاں عورتاں تاں شیشہ رکھ تے کھیݙا ٻیٹھیاں ہوندن۔ کیا؟ اڑی توں وی مچھاں رکھ گھدے نی۔ کل اے وی تلے شیشہ رکھ تے کھیݙا پیا ہئی۔ اے گول چکر وݙا نہیں تھی ڳیا؟ مرے وݙا تھیسی، باقی چھوٹا رہے۔ اے تلوں شیشہ رکھ تے آکھدی ٻیٹھی۔ کیا؟ تیکوں آکھیا نا بلوچ نال نہ لا، سڄی ٻیٹھی منہ۔ کتیاں ڳالھیں کریندے، ہک معصوم ٻچی۔ جی تے ہرتی وال معصوم بݨ ویندی تیری بھیݨ۔ خدا تیرا ٻیڑا غرق کرے۔ ہک معصوم چھوکری نال گندیاں ڳالھیں کریندے، کوئی گندی لائن۔ توں ٻیڑا ݙٹھے سارا، چپو نہیں ݙٹھا۔ تمیز نال فیضو۔ Shut up. O, you shut up. اکھیں نہ کڈھ۔ کیوں؟ میں کڈھ گھنساں۔ کڈھ تے ݙکھا۔ ایمان نال۔ کڈھ تے ݙکھا۔ سارے بھڄ ویسن۔ اے تہاکوں ݙیکھݨ آندے نے، ساکوں کوئی نہیں آندے۔ سچی ڳالھ ہے۔ ہاں۔ اگر تہاݙے 100 ہن تاں 300 اساݙے ہی ہے۔ تمیز نال ڳالھ کر، اے سارے میݙے جانو ہن۔ جانو؟ ہاں۔ او بندے خوش تھیندے پئے۔ خوش نہ تھیوو، جانو دے کتے دا ناں ہے وے۔ تیرا کھانا خراب تھیوے، توں ڈرامہ کر تے گھر ویسیں پیا، تے انہی دے کھٹڑے ساری رات گھمسن۔ کھٹڑا ہی گھماوݨ آئی ہاں۔ اچھا؟ ہاں۔ کھٹڑے دے چارپاوے وی نال ہوندے نے۔ شادی تھی ڳئی ہے؟ کائنا، ان ٹچ، 0 میٹر ٻچی ہاں۔ کیوں جھوٹ مریندی؟ کیوں؟ تیرا تاں پہلی جماعت وچ ٹاپا کھل ڳیا ہے۔ فیضی، 3 سال دی عمر ہئی، میں پہلی دفعہ میں سکول وچ ڳئی ہاں، مرے، سوچ سمجھ تے ڳالھیں کیتیاں۔ ماسٹر ݙسیا میکوں۔ او ماسٹر مر ڳئے، انجݨ جیندی ودی ہے۔ تیݙا وی سر گھنساں۔ میݙا سر میں ݙیساں تاں گھنسیں نا۔ اے توں 0 میٹر۔ قیمتی سر ہے۔ کیڑھا؟ اے۔ تے جئیں گھنݨا ہے؟ توں او سمجھی؟ ہاں۔ ڳالھ او ہے۔ اے جناب 0 میٹر ہو تساں؟ جی ہاں۔ 0 میٹر کائنی۔ کیوں؟ کہیں میٹر بند کر تے دٻی رکھیس۔ ابے تمیز نال ڳالھ کر وے۔ ہاں، تمیز نال ڳالھ کر وے۔ بدتمیز، اپݨی ٹوپی تلے آپ آیا ہویا ہے۔ بے غیرت۔ جتھاں ٹوپی تے نظر پوے، منہ چ پاݨی آوے۔ تساں وی ٹوپیاں لکا تے رکھو، ہک تاں اتنیاں اتنیاں، ݙوجھیاں سرعام گھدی ودے۔ بے لکا تے نہ رکھوں تے میں ریڑھیاں تے لا تے گھموں۔ اوے۔ توں ݙٹھے نہیں اتنیاں اتنیاں سردیاں دیاں۔ ہاں۔ کدی گرمی کوں ݙیکھی۔ پچھلے گرمیاں چ میں تیکوں چاس ݙتا ہم، ول وی تیں کنوں کجھ کائنی تھیا۔ تھیا کیا؟ لال اندھیری آئی ودی ہئی۔ کھلدی ہے چپل دی۔ گندیاں ڳالھیں کریندے ہی وہ دھاڑ، وہ میں مردی ہئی فیضو۔ مردی ہئی؟ ہاں۔ تیکوں کیا کہی تھی آ؟ اللہ معافی ݙے تے چھوہرے چھڑیندے۔ اے ڳالھ میکوں کیا نہ پتہ ہئی۔ کتنے فیشن ہن تہاݙے، ہاں؟ ہاں۔ تہاݙی عزت ہے۔ ہاں۔ اچھا۔ مصیبت مرد کوں ہے۔ صحیح ڳالھ۔ خدا دی قسم ہے۔ ہاں۔ اے سفر کرن نا، ہاں۔ ڈرائیور دی سیٹ تے اڳلی تے ٻہہ ونڄن، ہاں۔ ڈرائیور اچھے اچھے گانے لیسے۔ ہاں۔ تم سے ملنے کو دل کرتا ہے رے بابا۔ اساں ٻہہ ونڄوں، ڈرائیور کوں موت آ ونڄے۔ ہاں۔ عجیب گانے لیسے۔ کیڑھے؟ ادھر زندگی کا جنازہ اٹھے گا۔ اے فرنٹ تے ٻہہ ونڄن، ڈرائیور ڳالھیں اچھا اچھا کریسے۔ کیویں؟ اڄ 20 لکھ دی کمیٹی کھلی ڳئی۔ 2D کار گھندا پیاں۔ اساں ٻہہ ونڄوں، موت پئے ویسس۔ ہاں۔ ڳالھیں عجیب کریسے۔ کیڑھا؟ اڄ ایکسیڈنٹ تھئے، ست بندے مر ڳئے۔ ورتھ ہے، عورت دی ورتھ ہے۔ عورت پڑھی لکھی، ہاں۔ پڑھیا لکھیا مرد۔ ہائے۔ زندگی آسان۔ کیا بات۔ پڑھی لکھی رن رس ونڄے، ہاں۔ اوندا مرد منیندا جی طریقے تے۔ ایویں۔ جانو گھر چلو۔ اچھا۔ پلیز مجھے معاف کر دو، I love you. ہاں۔ منا تے گھر گھن آندے۔ ٹھیک ہے۔ ڄٹ دی رن رس ونڄے، منیندا عجیب طریقے تے۔ کیویں؟ اݙے تے پڄ ویندے، گھر ڄلدی آں، ݙیواں طلاق۔ اسی ݙر کنوں گھر آ ویندی ہے۔ پڑھی لکھی عورت، پڑھیا لکھیا مرد۔ ہائے ہائے۔ پڑھی لکھی عورت دھمسے۔ ہاں۔ ٹب پاݨی دا بھریسے۔ ہاں۔ وچ شیمپو سٹیسے۔ واہ واہ۔ وچ کنڈیشن سٹیسے۔ ہاں۔ وچ صابݨ سٹیسے، ول دھمسے۔ ڄٹ دی رن دھمسے۔ ہاں۔ عجیب۔ کیویں؟ کھٹڑا کھڑا کیتا۔ ہاں۔ ایݙے کوئی نہ آوے۔ ایندی ماں دھمدی پئی، ساری وستی کٹھی تھی ڳئی۔ اچھا۔ کیوں؟ کیوں؟ کھٹڑا وائل کونا ہا۔ ابے ماں کوں سمجھایا کر۔ گھر۔ پڑھی لکھی عورت، پڑھیا لکھیا مرد۔ ہائے ہائے۔ زندگی آسان۔ واہ واہ۔ پڑھی لکھی عورت سویرے سویرے اپݨے چھوکرے کوں اٹھیندی ہے، ٻال کوں۔ اچھا۔ اٹھو بیٹا، ہاں۔ سکول جاؤ، ڈیڈی ناراض ہوں گے۔ ہاں۔ ٻال بستہ چیندے سکول چلا ویندے۔ اچھا۔ ڄٹ دی رن ٻال کوں اٹھیندی عجیب طریقے تے۔ کیویں؟ اٹھی پیو مریندے ستا پئی۔ پڑھی لکھی عورت، پڑھیا لکھیا مرد۔ ہائے۔ ہائے ہائے، زندگی آسان۔ واہ واہ۔ پڑھی لکھی رن سمسے۔ ہاں۔ ہائے۔ ݙو سراݨے اتھاں ݙیسے۔ اچھا۔ ݙو اتھاں ݙیسے۔ پڑھی لکھی رن سمسے۔ ہاں۔ ݙو سراݨے اتھاں۔ اچھا۔ ݙو اتھاں۔ ہاں۔ اچھا۔ ایکوں بتا ݙیو۔ اے سمسے۔ ہاں۔ ہاں۔ پئے اٹھیسے پنکی۔ ہاں۔ پنکی اٹھو نا۔ اٹھسے بندہ فریش کر چھوڑیسے۔ اچھا۔ پڑھی لکھی عورت۔ واہ واہ۔ تاڑی، تاڑی، تاڑی۔ اݨ پڑھ رن سمسے جی۔ کیویں؟ سارا ݙینہہ گھا کریندن سدھا۔ ہاں۔ رات کوں عجیب سمدن۔ کیویں؟ پئے اٹھیسے۔ اڑی مجیدا اٹھی۔ اڄ ولا شاپر پی تے چھتا کھا کھڑی۔ پئے آکھیسے نہیں، اڄ میرا موڈ ہے۔ آکھیسے نہ، نہ، نہ۔ اچھا، آکھیسے آ۔ گندیاں ڳالھیں کریندے۔ میکوں وی پتہ لڳ ڳیا، توں وی تونسے دے چکر لیندے ہی۔ ہاں۔ کھاؤں کتھوں؟ مہینے دا کتنا کمیندی؟ میں 2-3 لکھ۔ میں 5000 کمیندا۔ کیوں؟ میرے رستہ ہک ہے نا۔ محنت تے، محنت مزدوری دے پیسے 2 لکھ روپے، اچھا حرام دے نہیں۔ اچھا۔ میں ایجھی چھوکری نہیں، میں معصوم ہاں۔ وہ بھی تو محنت ہے نا۔ او کیڑھی محنت ہے؟ ہم سے دور ہو جاؤ بس۔ جانو، آئی لو you, میکوں تیرے نال پیار تھی ڳئے، مردی ہیں فیضو۔ میکوں تیرے پیار تھی ڳئے، تیکوں میرے نال تھی ڳئے؟ میکوں تیرے نال پیار تھی ڳئے۔ میکوں نہیں تھیا۔ کیوں؟ تیرے خرچے زیادہ۔ تساں کن خسرا، ہاں۔ کام میں ستھرا۔ 20 روپے ݙیو، سارے نال گھٹے دے ڈالا۔ انہیں عورتیں کنوں موبائل چنڳا۔ کیویں؟ تے ڈرامے والے رنیں کنوں موبائل چنڳا وے۔ کیویں؟ 100 دا کارڈ پواؤ، ہاں۔ پوری رات کڈھ ویندے۔ ہاں۔ ایندی بھیݨ کوں 3000 گھندن، گھنٹہ نہیں کڈھیندیاں۔ خسرا کام میں ستھرا۔ ہائے ہائے۔ تھوڑا 3000 the make up لاؤ، ہاں۔ پچھے بھنڈݨ کرو۔ خسرا، ہاں۔ ہائے ہائے۔ ہک سرخی، ہاں۔ ہک بلیڈ۔ عورت نال شادی کرو، 3-4 لکھ روپے لڳ ویندے۔ بالکل۔ او جیڑھا کریندا پئے، پچھ کتنے واتی ٻیٹھے۔ مگر ترے او آکھیندا پئے 5 لکھ لائی ٻیٹھا۔ ہاں، ݙیکھ، عورت نال شادی کرو، 5-6 لکھ روپے لڳ ویندے۔ ہاں۔ سال بعد پچھو کیا تھئے؟ ہاں۔ دھی تھی، پتر تھئے، 8-10 ہزار ٻیا ہی تھپو۔ ہاں۔ خسرا پورا سال کٹو۔ ہاں۔ سال بعد پچھو کیا تھئے؟ گیس تھی، پنج دی پھکی، کم خلاص۔ ارے بھیݨ کوں سو تن خسرے چنڳے۔ تمیز نال ڳالھ کر فیضی۔ خسرا بڑا اچھا ہی۔ ہاں۔ اچھا۔ خسرا ہومیوپیتھک ہے۔ کیویں؟ کیویں؟ نہ ایندا فائدہ ہے، نہ ایندا نقصان ہے۔ اچھا۔ خسرا بڑے بڑے کم کریندی۔ کیویں؟ ہک خسرا بالنگ کریندا ہا، بالنگ۔ اچھا۔ اچھا۔ کرکٹ دی۔ اچھا۔ ہاں۔ اے ݙیکھ۔ آؤٹ ہے، آؤٹ ہے، آؤٹ ہے۔ خسرے دے بڑے فائدے نیں۔ کیویں؟ خسرے بڑے فائدے ہے۔ اچھا۔ خسرا موت دے کھوہ تے نچدے نا۔ ہاں۔ ہک پاسوں ویل ملدی، ہک پاسوں ویل نہیں ملدی۔ ہاں۔ جیڑھے پاسوں ویل ملدی، کیویں نچدے؟ ہاں۔ جیڑھے پاسوں ویل نہیں ملدی، کیویں نچ ویندے؟ کیویں؟ ݙیکھ۔ فیضو، میں وی مڑݨ والی کائنی۔ تے ٻئے مرید دی پار۔ اساں کنوں کمزور ہے۔ فیضو۔ اور پچھوں بھرا بھرا کے دی، تھا کے دی، بھیݨ بڑا دی۔ اندر دی بغیرتی اللہ ڄاݨدا ہے۔ چٹا سوہݨی۔ ایمان نال۔ مرے کیڑھا رنگ تیرا چٹا ہے۔ کتے دا پتر نکل ونڄی ݙے۔ جانو۔ ہاں۔ ساݙیاں مچھاں کتنیاں سوہݨیاں۔ جانو۔ ساݙی چھاتی کتنی سوہݨی ہے۔ جانو، ساݙے پٹ کتنے سوہݨے۔ تیری بھیݨ کوں توں ݙسا جو ساݙے پٹ شروع کتھوں تھیندے۔ بدتمیز! میں پٹ دی ڳالھ کیتی ہم، منہ دی ڳالھ کائنا کیتی ہم۔ ایمان نال؟ ہاں۔ لکا پئے، لکا۔ لک رکھ۔ ہے کتنا جیڑھا لکا پیا ہے؟ جتنی ہے یار، کہیں دا اپݨا اپݨا نصیب ہے۔ کھلدی ہے چبل بل دی دھی والا۔ ابے تمیز نال بھونڈ رن دے پترا۔ ہک ٻدھیساں واچھلی رن دی دھی۔ ہک لت مریساں بھڄدی گھوڑی دے پترا۔ ہک چاٹ مریساں اندھی رچھڑی دی دھی۔ میں وی تیکوں ڄاݨدی ہاں۔ میں وی تیکوں ڄاݨدا۔ کیا ڄاݨدی؟ شیروز دی ذال ہی نا۔ کیا نا؟ میری۔ اے میری بھڄائی ہے وے۔ اے اوویں بکواس کرے کرے توں دل بھراویں کوں ݙسا نہ وی۔ نہ، نہ، فیضی، میں تاں سچی مچی چاہندے رہ ڳئی ہاں، چوتھی میں نال کر گھنساں۔ او ٹرائی گھنن میکوں۔ میں تاں ہݨ وی رشتہ لبھیندا ودا ٹورا میں اڳی تے۔ تھک ڳیا خدا دی قسم۔ ترے شادیاں کیتی ودا، حالی تک زندہ ہے۔ تہاݙی بھیݨ کوں اے ٹینکیاں فل نہیں تھیندیاں۔ اساݙے پمپ ݙنگے تھی ڳئے۔ تم کو ناچا ٹاپا آتا ہے؟ نہیں۔ اتھاں کیا کرݨا ہے؟ ٻکرے چراوݨا ہے؟